و سلام، این بیگا مو چای مخوردی. آفرین، دل دیوال. دل دیوال چای مخوردی. سلام علیکم. سلام. سلام. خب، بیننده‌های خوب کانال یوتیوب میرزا حسین، سلام و احترام بله بیخین شم. آرزوی خوشبختی و کامیابی دارم. انشالله که دمو شب و روزای زندگی شم در موقع به خوبی سپری شنه. زنده باشید. مو دیگه هم برنامه پاسوزنی را یله نمودیم. امروز هوا هم خیلی خوب بود دیگه، بعد از یک مدت طولانی زیاد همونطور بارندگی. گفتیم که خوبه که چای پاسوزنی را امروز روی دیوال باشه، یک فضای باز. چطور؟ وقتا خوش آدم میه، گرمی مستم. خوب سرد، درخت خوب شی بال کده، خوش آدم میه که. خب، دوستای عزیز سلام، خدا کنه جور وقت خوش باشید. خوش آمدید به یکی برنامه دیگه از مو. تشکر از شما که همیشه تا آخر ویدیو قد از مو هستید. لایک، سبسکرایب از یاد شم نره دیگه. همیشه از شما تشکری مونی دیگه. تا آخر از این ویدیو قد از مو باشید که چیز گبه بخیر. خب، سلام دوستان، امیدوارم هر کجای دنیا که هستین جور و صحتمند و سرحال باشین دیگه. خوش آمدین به این وقت ویدیو دیگر از ما. مو امروز بخیر خوب گرمی مسته امروز، همین بله دیوال هم چای بخوریم. خوب فضای بیرون هم خوب شده. بارش مارش زیاد کرد دیگه، بس تمام جای سرسبز شده، خیلی خوب شده. دور پیتاو که تو خوب کوه سوز مزنه کم کم، نه؟ سلی خوش آدم میه. دوستان، البته برنامه تنها چای‌خوری نیه. بعد یک چیز خیلی میگه، چیز بودیم، چی رقم میشه؟ یک خوشخبری بلده فرزانه جان هسته. یک خوشخبری بلده فرزانه جان دریم. فرزانه بیکه انشالله را که این تا آخر ویدیو را خوب با صبر و حوصله بیشه که ما چیز خبر نداریم از خوشخبری. نه، نه. چیز را چای شو کنم؟ چای رو بخوری یا؟ خب. حسین تو نمایی؟ مایم، مایم. ما مایم. یا بچه دیگه. کاش که بوگی؟ ای نه، خیلی مطلب چای را میگه چای نخورده جنگ نمیشه. جنگ را که خدا دور کنه، بل کمی چای بخوری، از وقتی بسه میگی خد چیز خوشخبریه، چیز کاره. بخیر. نه، تنها فعلا بلده استویه، خو بسه در از مو مخشنه. ایرا، ای خدا بیشتم نه، یا بیش. این دیگه مو مشکل. استاد چای میکن شلتاق هم ده، فهمیدی علت چیه؟ اینا اگر گفتی؟ این گرم درود را یا همون زنجفیل که چپکده. حالا یک موقع بگیم که چرا چای رقم بد رنگ ده. بسیار خوشبویه دیگه. ایل هم دره، دلریخک هم دره. خب دوستای عزیز، حالی دیگه چای خورده شد، نوبت رسید به ای که مو امی خوشخبری را بخش فرزانه بیکی ابلاغ کنی بوگی. البته او داخل یک پاکت، مثل یک خط باری یا دیگه یک ورقه. منظور حسین جان بودو بیره موره. منظور حسین چای بر پیله را ببر، دسترخوان را ببر. دوستا دیگه افتاو خیلی امروز زیاده. محمد زکی چطوری؟ خوبی. جان چطوره؟ خوبه. تو خوب بچه یا میلاد؟ ما بدک بچه یا میلادی. ایو، میلادی خوب بچه، تو بدک بچه ای؟ خوب، آفرین، والله خیلی تواضع نشو دادی از خود قمینجی. او میلادی بچه چطوری؟ ای تو، میلادی، ای چطوری؟ سیسل کو. ما میلاد، ما. او میلادی. او تو ده توره نم فهمی. نه، نه، بس. انوار باد برده اونجا. خب، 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 خیلی خوب. مدرسه دیر کرد. مدرسه کلان نه، نوجوان. بارش کده، چکا چکری نیه، زوزدار که مگه ای خیر شما ماری دخ چکری برید، مگه نیه. تا کمک هوا دم بیگره، یعنی 2 روز میشه آفتاب بیشتر دیگه. بس زوزدار مگه وقت چکری برید، مگه اید نیه. چکری قدر خوب مزه میده. ای نفر. شیخ کویدار. آنه کاکای شما آمد. کاکای ماما. کوی کو کاکای بای میلاد. بیرون مره بچه. تو دیگر کمره را. نه؟ فرزانه در نظر خود چیز خیلی باشد که او رخت کنی. او تو یال کجا را یه نمشته و تام نه دار دور بشه. دیگه حدس زدنم با. دیگه نیاز به حدس نداره، یک چیزیه که کاملا واضح و روشن. بسم الله الرحمن الرحیم. یک ورق شهادتنامه صنف 12م. تبریک باشه. تبریک باشه فرزانه جان. خدمتی از شما. تشکر لالای جان، زنده باشی. واقعا خیلی دیر میشه دیگه، بیله بیله به دسترس قرار گرفته. بیله به دسترس قرار گرفته. واقعا زیاد خوشحال ساخته. این چطور یاد شما است از کجا آوردین؟ ما در صفحه فیسبوک بودیم، مطلب شما خواندم که شهادتنامه فروغای سال 99، 99، نه؟ آره. سال 99 جور شده، آماده، تیاره. ما یک دو دفعه رفتیم، گیر نتونستیم، چون قبل از ظهر بود در مکتب، او بعد از ظهر مو رفتیم. از یک دور مدرسه این رفت از خانه شد. خوبه که فرزانه بیکه را غافلگیر کنیم. شما خیر بیده، فرزانه جانم تبریک باشه. انشالله را که بتونی یک روزی از این استفاده های خوب کنیم، از این انشالله. پوهنتونا باز شونه، درسا را بخیر ادامه بدین و همین رقم دیگه دخترای وطن می‌تونه درسا را از 7 به بالا بره بخوانه مکتب را و در پوهنتون را بخوانه انشالله را. فرزانه بیکه البته. خواهش نیم. من واقعا بخی یاد رفته از بس دیر شده. بالاخره به دست ما. زنده باشی، تبریک باشه دیگه بازم. زنده باشی لالا جان. نگاه کنم. وا دوستا، شهادتنامه آره، ما میر مشخصه شد نخواندم من. یعنی خواندم البته، نگفتم، بخشی بیننده نگفتم. پرسنتیج یا مو فیصدیش 88.8، یعنی نزدیک به 9 دیگه، 89%. یعنی فیصدی بسیار خوبه. از 85 به بالا در جمع اعلا مره. باشه، اینجا اعلا نوشته ده. لیسه دخترانه به درجه اعلا تکمیل نموده و مستحق این شهادتنامه شناخته شده. از اولش بخوانم، نه؟ بخوان، آره. جمهوری اسلامی افغانستان، وزارت معارف، معاونت تضمین کیفیت، ریاست نتایج و شهادتنامه، شهادتنامه دوره ثانوی. محترمه فرزانه بنت ابراهیم که در سال 1381 در ولایت غزنی تولد شده، تعلیمات ثانوی خویش را در سال 1399 در لیسه دخترانه کمرک به درجه اعلا تکمیل نموده و مستحق این شهادتنامه شناخته شده تا از حقوق آن استفاده نماید. انگلیسی هم داره، در پشتو هم داره. آغلې فرزانه د ابراهیم لور چې په 1381 کال د غزني په ولایت کې زیږېدلې او خپل ثانوي زده کړې په 1399 کال کې د کمرک د انجونو په لیسه کې په اعلی درجه بشپړ کړې او دا بریلیک ورکړل شو چې له حقوق څخه یې ګټه واخلي. مننه ډېره. باز انگلیسیش هم هست دیگه. خیر، اوش نمی‌خوانم، ما انگلیسی زیاد تعریف نداریم. یعنی دیگه خلاصه دیگه، تکمیل. دوستا، فرزانه ویکه ما بعد از اینکه امتحان کانکور داد، در کجا کامیاب شدی؟ در مزار. در پوهنتون بلخ، پوهنځی تعلیم تربیت، دانشکده زبان و ادبیات فارسی دری. یک سمستر نظرم خواندی، نه؟ آره، یک سمستر، یک سال. یک سال، شاید دو سمستر خواندی. یعنی این سال اگر می‌خواندی سال سوم خلاص می‌شد، نه؟ آره. یا این سال چهارم می‌شد، نه؟ البته. سوم. از او لحاظ که ما رفتیم، آره. سوم می‌شد. اینا سال دیگه هم که ما رفت خلاص می‌کرد. متاسفانه که دانشگاه‌ها بسته شد. حالا هر مشکلی که هست، مو گفته نمی‌تونیم. به هر حال دیگه مو رقم مکتبای دخترانه هم دیگه از 7 به بالا بسته شد. کبرا گل هم البته یک سال، پارسال اگر می‌خواند، این تو ما فارغ شد، اینا لیسانس از ادبیات فارسی دری پوهنتون کابل داشتک. متاسفانه از او هم مندک دیگه. خیره. بلخواه رفتی رفیق؟ خیر، یک لحظه بازی. یک لحظه بلخواه هم بازی. خب، به نظرم که بال کنم دیگه، نه ایره. بازی بخیر چوکات کنی. خیره. این کوتاهی دیگه که از طرف از کیش که شهر دیگه پوهنتونا بسته شد، باشه بخشی مراحل بعدی. مثلا اینکه سنه 12 بعد از گرفته خیلی خوب شد. خدا مهربان همیشه، نه؟ قول شاعر که میگه دری که بنده ببندد دری خدا باز است. خدا مهربان همیشه. خب دوستا، دیگه به این مناسبت مو امشو یک ریزگک برنامه چی می‌کنیم؟ آشپزی. کدامشون قوی آشپزی؟ ما خو مروم دیگه، یعنی چیز پختن درستی. طویل ده کی فرزانه جانه دیگه. از اینکه بکیم هم نیه، کبرا جان هم نیه. فرزانه بکیم بگه آشپزی نه، البته مو قدرش کمک میشی. ره، کمک خو میشی. کمک میشی، همکاری نی. بازی شیرنی شهادت‌نامه رو دیگه در واقع این دیگه مد نظر گرفته دیگه. خب، چی رقم آشپزی؟ ویدیو باشد که فرزانه جان شیرنی امزی چیز خو، شهادت‌نامه خو چیز خیلی پختنه. چیز خیلی پختنه بلده از مو دیگه. ما خو مروم کمک آلا خو میرم بلده مالا. خیلی خوب، باش، زنده باش. اینالی چای خورده، چای خلاص شد. محمد زکی جان آردیم بری بلده بزو آلاف بری، بکی دیگ منه. آخر ویدیو باشید قد از ما که فرزانه جان شیرنی شهادت‌نامه خو بلده از مو خیلی پختنه. تا آخر ویدیو باشید. مو محمد زکی جان موری چیز میری، آلاف بلده بزو میری، بری که چیز کمک آلاف بیری، آلاف تر شکر کم کم شده. بیری و بیچارگو دکوم مره زلم میشه، آلاف تر کم کم خوب از بار یک خود شیر شی، مو میگه ما شاید شیر کنه. بیا محمد زکی جان بری. زیرا بری، بری زیرا. بس. بابا گل خدا به این. سلام علیکم. بخیر کتو، خوبی؟ زمان خوبه، بخیری؟ بوری یک کمک بلدرغا یا کمک نرمه بلده بوز بیدی. محمد زکی. بیا. پوف کو، پوف کو. اوت خوب چی شد بایی؟ اونه. اونه. بری دیگه. سه پیدا کی؟ بری سه پیدا کی؟ اینا دیگه دوستا بخیر رسیدی. امزی تا دیگه ببرم، دکتر می‌گفت که امو دشت نرمه دره، مزون چی درو کد بیرون. دیگه می‌رفتم درو کد مروم. بسم الله الرحمن الرحیم. تا وقت خوشی، الله درو کد. چی جان؟ یه نار بلدرغو بلدت پیدا کدم. آه، نار بلدرغو پیدا کدم. خوب مزه میده. او خورده؟ آه، ای خوردنیه. انا بیگه نار بلدرغوی. تو مزه میده. مزه میده. خب، بس می‌زنی زاروکی. چند برگه، چند برگه برگه شده. بابا، چه بله میگیو؟ چه بله خانه؟ تا حالا کمک است، خیر، بلده دو دانه دیگه. روز ده کو مورن، امی بگاهی کم کم شو کنی، از بعد چیر شی بچار. دیگاهیش را البته چیز میدی، کم کم خشک شو بگاهی. امایش که خشک، امایش تره. بریم محمد زکی جان دیگه. خیر کنی فاطمه جان. تشکر. خواهش. کار خاص من نکردم. صحیح دیگه. شوله نفتش. دیگه گفتی که چهار نفر بودی، از چهار نفر دو نفر منده آردیم. کم به دستگاهی منی، بسیار خوبی، شکر خیر. چیز امور بدیم. خب بشتیم زنجی، اگه خیر دیگه. محمد زکی رسه؟ آره، قدر نکردم، تو کی دی؟ خب. ایش از میلاد نه؟ آره، ایش از میلاد. خب، خیر. ما اونگه دسترخوان مو. خب. بسم الله. چکری. خیر کنی، امو تو خوب شی پخته که تو برنج که ټک ټک ټک. سلمان مزه کن، مزه خوب بگی، خوب شی. ای، امو رنگ خوب شی بود، مزه شم خوب شی. شوخی نی دوستا. خوشمزه، تشکر، بخیر باش. خب دوستای عزیز، تشکر که تا این لحظه بیننده ویدیو بودین. تشکر از منظور حسین که زحمت فیلم برداری شی به دوش گرفته، جور باشی. مو خداحافظی نی همراه بخین شوم دیگه. تا ویدیوی بعدی شما رو به خدای پاک میسپارم. موفق و مؤید باشین. به سلامتی. خداحافظ، وقت شما خوش.